اللہ تعالیٰ گوشی، ان الحسنات یذہبن السیئات، کہ نیکی، ہنچیں نیکی ہستاں کہ آہاں مردم کاں، آہاں چہ بدی، انسان ردی، اللہ آہاں گناہ معاف کاں۔ ہمیں نیکی تو کنگائے بلتے گناہ معاف بیگائیں۔ نیکی ء ثواب ہوں ہستیں اور گناہ ہوں معاف بیگائیں۔ مثلاً اللہ نبی صلی اللہ علیہ وسلم گوشت کہ مردم اے نمازا تا آ نمازا کہ وانی، ظہرا تا کہ عصرا مثلاً وانی، جماعتا نمازا وانی، اللہ تعالیٰ اے درمیان گناہاں تئیگا معاف کن۔ یعنی اے اطاعت وجہ، اے نماز وجہ اللہ تئی آ گناہاں معاف کنگا یعنی کسانینا۔ ہمیں پہ واجہ فرمائیں کہ اے جمعہ اگاں کہ جمعہ ونت، آدگہ جمعہ اے درمیان اگاں تو آ دومی جمعہ ونت، ہمیں جمعہ وانگ سببا اللہ تعالیٰ اے توک گناہاں تئیگا معاف کن۔ اے ہمیں اطاعت وجہ۔ ہمیں پہ اے رمضان تو روچک داشتا، داں دیم رمضان تو روچک داشت، اے رمضان ہرچی درمیان گناہ ہستے، اے ہمیں نیکیاں، اے نیکیں روچگانی وجہ چہ اللہ تعالیٰ تئی اے گناہاں درمیان درستاں معاف کن۔ تو لہتے نیکی ہستاں، اشاں چہ گناہ معاف باں، یعنی کسانیں گناہ۔